ከም ዘሎ ናይ ወፃኢ ጋዜጠኛታት ዲፕሎማቲክ ሰራሕተኛታት ኣብ ትዊተርን ኣብ ካልእ ሶሻል ሚድያን ይሕብሩ ኣለው ናይ ዓለም ሚድያታት እውን بتمساسال منجدي اتوزع كم زلوا يوم زحبر زلوا اتبع أبي أحمد قبل على هزبة تجري تأوج زلوا كابز جمرنا وربعة معلتي أو طيروا له بزبز ملكون بزل العالم ملكون اتوجع المعراب جنبار بوجن والكايت مكاب أمحرة كل بزمصو حدا اتي نايسمين معراب إز أمحرة كل البحر دار نوقيتو زنبره كالاي تنايم حرك كل الفلوي حيلي سالساي كعا نايم حرك كل الميليشيا خوينهم تحابيرهم بحر خوينهم زفرنو ومتقعتي ينيو كاب التفلاليو فلفلات حبريتا ابز حرف خلت معلتي زواهلنا يو حبريتا كم زحبرو مكل خال حيلتا تግራይ بتعم بزقرم منقدي نتي كتقع زمصي ورار حيلي ملؤ بملؤ حمششو ندحريت مليسو مو كم زلو تمالي اب CNN وصيو زنبره اب تخبابي عبد الرافع كالوتنا اشتو بوتاتات ناي كلل امحارا بوردر مستغراي دوم ناي تغراي زلو بوتاتات زسرح ناي جبرت سناي سرحتنيا ناي هيومانيتريان سرحتنيا زخونه حدا وصاتنيا CNN بزهو قال محتت تمالي اب ارتيكل بصحف ملكع CNN وتيوريو اتي صحف قال محتت تايزبل نغو ساعه 5 عسران ابيلو بتاع مخبيب زخونه وقع تجميرو كساب ساعه حدا دحر ساعات توقع نقصله وعيلو نحنت ساعات قرو سق إلو ويرق إلو صنيحو دحر ساعات كلته كبيب زخونه دبدابن ناي كبيد بريت ملواتن توسن ناي دقق بريتن وقع كساع مودعتا نقصله وعيلو انا بعيني اب كاب عبد الرافع خبابي جزياو زخونه هوسبيتال ويكع كلينيك كيده زرؤهو بتعمل بزحات خونو وتادرات ناي منغستي قنصلات ناتحكم رئيه اب تخبابي مسنور سبات تزراريبه بزرخكو حبريتا مسرت دما اتوم وقعات كابزين لعلي اب بزحات بوتاتات بتعمل بزحات بمايت تقصرو وقعاتكم زلو قصلاتكم زلو ايه تناغيريلو نسين انت مالي حابرونيو بتوسخ CNN شمم كغلصو زيديليو دبلوماتس اب اثيوبيا زلو دبلوماتس بزو نغورنيلو اب تصحف سير وزنوره دازنس ويكع حدا دازن كلهم كم تفلطوا استتخلتيو دازنس مالت بزح دازن بزح سب 4 شومنتن كون يخل كاون العن خون يخل ببع استتخلتنا باس حاز خيد دازنس ناي منغستي አባላት መንግስቲ ሰራዊት ሞይቶም እዮም بزلنا حبريتا ግን እቶም ዝሞቱ ብጣዕሚ ካብኡን ላዕሊ ክኾኑ ከም ዝኽእሉ እዩ ዝግመት ኢሉ CNN ሓቢርዎም እቲ ዲፕሎማት ዝኾነ ኮይኑ ግን ፀላኢ ብጣዕሚ ከቢድ ዝኾነ ናይ ሞትን ናይ ምቁሳልን ምሩኻትን ክሳራ ኣጋጢምዎ ሓንቲ ስድሪ እውን ክስድር ኣይከኣለን ካብ መንግስቲ ትግራይ ክሳዕ ሎማዓንቲ ዕላው ዝኾነ ኣብ ፀላኣይ ይኹን ኣብ ወገን ዝበፅሐ ክሳራ ዝተዋህበ መግለፂ የለን እዚ ኣብ ትዊተር ዝረአናዮ ዝተኸታተልናዮ መሽን ኮይኑ ብሲኤንኤን ብኻልኦት ናይ ዓለም ዜና ማዕከናትን ዝወፅና ንነግረኩም ዘለና ኮይኑ ብዙሕ ሰብ ከዓ ይሓስብ ስለ ዘሎ እንታይ ኮን ይኸውን ይህሎ ዝብል ሓሳብ ኣትይዎ ስለ ዘሎ ካብ ዝተፈላለየ ፍልፍላት ሓበሬታ ዝረኸብናዮ كنكافلكم زدلنا إلى نقركم زلنا سلازي زسكف نجر يلن إتي بعال إساتين إتيو 360 بهال خزي 280 ديجري ندحريت تطويو كدمي سومون ني أبي أحمد هاششتاوي أبارتايد أنتا نبلة نا منات على زارو الزنوري ناي إسات كاب إسات تجنسي لزوجين تفنشوا لزوجين وجلة درون أبتا قرص خوينا أي قرص واني هزبله نافتا ناي نفتنيا نافتا ناي أهداوي بحريو تمليسو سيره هزب تقراي حاسوت كحسو حمارات تحيزو إيو مايكادا تتحيزو إيو خالوت كتماتات تتحيزو إيو تقراي تيرا وانا كنت معلتك تطر من قصفتو أينا وله كزارو جميل اكزير يروخو بعال هابتامو زبالو
بعد أرمياس لقسة اتمو ذلو كلهم تنتينا غازيتنيا نتات ذلو قلبت إلهم نقر تغيروا إلهم نهزوهم كحجزوا نوجرهم كحجزوا نبعلاتهم حاوي نورو وشكاوي إمناتهم بقصة أبزي قلت معلتي كريئو كإلهم اللو أنتم قال لكم أكلكم خمسي كويو هاتامكم حريف كويو زوتو معنا كوي دقفنا أيو بلا ملا قرمتون حانت ترتبل دقفنا يلن حسبي زغلو هين جن نافتي وانا مدبنا نمملاس كم تقولهم سمعهم نفرتنا أبي أحمد أكوا مقالة أب كلتا سلسة بوتاتات أب كلتا معلتي دودي بنيين بقت صالبون كدودوا يخلاف هنا أين بعليتو أبي أحمد لو معنتي أب تلفزيون قريبو بتقرنيا استزاربو نهزب تقراي بقلسي نعلم بون الناس معي ملا هزبي إثيوبيا أتليست تقرنيا سمع سب هزبي إرتران تقراي الناس معي هزبي تقراي بكتما كيتو هلال نفرت خدودوا أين نفرت خدودوا أنتلو أدما بزح سب قتلاي خلاص لازم غلا أب كتماتات أب كيتو هلالو بزح كيتو أكو زبل متن تأيو هي بزلو زقرمكم نقدر بتحدوا جن نحنا زوج جميعنا يزلنا نو ويانا مرحت منقص تتقراي كنت خنوقعنا جميعنا يبو نمت هاي كتماتات يوقع لهم كتماكو سيفيليان زنورلو هزوز زنورلو نواراج زنورلو سلمتها كتما موقع بنفرت موقع عدلي كلتيو تواقعي يحسوا خمزلو يزوج زيك جمهور انتلو بتلمي علمو نحنا بنسمعو ذلنا أنا وشتي حبريت عزمتنا زلو أبي أحمد مستي نفتنيا أهداوي زل عالماوي منكنيا دمنيا تلا حزب تግራይ ዝኾነ أكل بمتحبار وشتي مس إساياس أفورقي تماخيو أبلع لحزب تግራይ نحزب تግራይ مسقوانه من بركخ بعوي أدما حزب زرب زلو كم حادث المغيرم حزم وزلو انت دعايا تخوين تمثيل اللوم تخوين اللوم ملوء بملوء نتقراي انت دعا توقات أصيرهم ما نزل تقراي أمبركي خم سعيرهم قتيلهم شفتيفهم دبديبهم تدعا سعيرهم ما نتقراي اتناتاتهم تلمي حلمي خوينو حاسيهم مزلو زبهال زلو نتقراي أبسلسته مقلوبا أبسلسته تمقيلا تقراي كتفت كم كل الملوء بملوء كيتهلو زي الله خدكم ناكلت سلسته وجن مريتنا يتقراي تقريسو فوها نعدم حرا نعفر نإرترا تمقاقيلو تقراي تبهال كلل زي الله تكون بتنجيزهم ينقوم تنقاسعوا سلو بقو مسرت كعي تزلع على وقئنا من تائي بمعراو وقن كايد زلو نحنكم مغنياتهم تائي مغنياتو تسالائي بورك اي تبيلو وسنا وسن بدوبات ناي إثيوبيا ناي سودان أبيلو نتقراي نام سودان زراخب هايوي عاصو خحس كساد غورو حنق كساد حنق يو زسعر زلو خوخوالم يفتنني زي بعلامه بتلمي نتقراي ملوك كوصاين وصاي مراخبي هايوي نمحنا نمقراص تغبره سرح فتنه يو سؤالو بدنگت تغبره ነገር يكون كبت ابي احمد زلوكم زلو زارو زلو خمس غيرهم دفيرو منام تايد ويدس قلمل بعد حاسوك مو بتلمي بعلامه حاسيو ملو بزح غزيه تحاسيبلو بلان وطيلو استراتيجي تحنصيصلو تغبره ነገር نتقراي ملوك بملوك خمزه يلا نوبا هايل سلاسه يغو هايل سلاسه وسناو سم زلو مريت نايرايا قبون ناي ولقايتن ጸገዲን ይቆሪሱ ወሲዱ ቆራሚሙ ወሲዱም በር ሙሉእ በሙሉእ ንትግራይ ከጥፋኢሉ ኣይጻዕረን ወይ ኣይተዓወተን ትግራይ ከምዘየላ ክገብራ ኣይፈተነን ንትግራይ ከዳኽማ ንትግራይ ክጓሳኡላ ንትግራይ ከጥሚያ ጽዒሩወ ትግራይ ዘየላ ክትከውን ሙሉእ በሙሉእ ግን ኣይገበረን መንግስቱ ኃይለማርያም ግን ኣይገበሮን መንግስቱ ኃይለማርያም ግን ንትግራይ ሙሉእ በሙሉእ ንኸይትሁሉ ኣይፈተነን መንግስቱ ኃይለማርያም ኣብቲ መወዳእታ ከባቢ ካብተን 14 ጠቅላይ ግዛት ኢሉ ዝፅውዐን ዝነበረ ነተን ክልተ ንኤርትራ ንትግራይ ራስ ገዝ ኢሉ ከም ሓዱሽ ኣዋሊዱ ንኢትዮጵያ መቃቂሉ ብኻሊእ መንገዲ ካብተን 14 23 25 መቂሉ ነተን ካልኦት 23 ኣስተዳደር ኢሉወን
نتقرأ إن إرتران كع راس جز يلوني سلزي مننتنا انتاينتنا عدنا تقرأ هلونا كتفايت عرم مستحيل مرامو نهزبنا تشفشفو دبديبو كاتيو رشينو أسيرو تركن كينو هلو خم كم هزب متن كينو هلو كم عد متن إكزيست خينا قبر كين هلونا جن كتفنا جن يفتنا تقرأ كتف ملو تما على لا تقرأ ريسا كتف جن يكبر نمجم مريا جزي أب تاريخنا أب تاريخ هزب تقرأ أبيوت أحمديو نتقرأ كم زي الله خجبر هلونا كم عد متن نخيت هلو نحنا كم هزب متن 10 مليون هزب تقرأ نخي هلو بتنتن أبيلو مريتنا أرسلس أبيلو أمر بعد حمشتو بتستسيلنا هلونا نخطف يسرح زلو أبيوت أحمد علي إذي أبزو أنا زي ذكر زلو ناي ورا وق بمريت بنفرتي بمدافعن بكالاشين بخالط تيايتن راح يكون ذكر زلو أما أخل إثيوبيا بسلام سريحهم زنورو تجارو بما أيتي زقصرو ليتنا تحفظوا يأسروا يوم ذلهم نرزوي مرأيا زخون بوشتي زلا أخلنا سألنا أكيد لكم بقولكمية ساعة دي من قستي زي المخان وجلة أبي أحمد فاشش تاوي خدع وجلة أبي أحمد ناي عقل سبت ناي تشنكي ساعة دي بفرحة وطيركم ذلهم أبز بعليتو ساحتيروز جمرو وق بزوجحو سف زي الكسارة أبلع السيفيليان أبلع السلاماويان تجارو نبرتي أديس أبا زبصحو لزلو قفعي زت أسرو زبوشت زت الأخرنا كم بقولكم يه نتجارو إلى ماز جبرة زرع أو متكعتي أو أديس أبا يقصل له بقاش حات يقصرو تجارو أو أديس أبا بحيلتات ستتا ناي أبي أحمد ناتو قطوتو يأسر له أبي أحمد بخوابيكم فلوس زبلو سوات انتريئكم بخالي الزراربا تقرينيا تزارب تداريئكم نام حيلتات ستانا دولكم ريبورت كبرو بمبال أبزو حلفو ملأختي بيت ملأخت مسرت نمحدار كتما أديس أبا لما عنتي ناي كلهم كفلة كتماتاتن أبياتاتن بوليس سلكي كسرتات أما حوراو ميديا علاوي بمقوارو زوستب زلسو قنتي بتاعم زقرمي يتأزي زحزن نجر دحري زس أرعيتو زي أبتقارو سلعت زلوهم سبات نزقات أمزي تتعقيبهم أبتقارو تخرج بمقبار نايولك تسليت نايولك قرحتني زلوهم سبات انتو يترفو النادا ولنا تقارو يأسروا له ازي خون زخالو المخنيات أبي أحمد أبكوايخم زلو تساقم بعلتخم أسرويو بمبال كاب حدا مرحي فتصم زي حلو نوران تخوني زرعاو مدكعتي ساوعيتا ميديا بمقرابو كسار لومي بزلنا حبريتا أبولي كفلا كتما 366 تقارو أب قاليتي كفلا كتما 456 تقارو أب شرقوس كفلا كتما 296 تقارو أب كولفيك رانيو كفلا كتما 323 تقارو تأثيرهم كم زركبو ننفلا تغاير الله إذا سبزي زسددونا بوشتي بتعمي نمسكن إتي صحف نوحيو نوح بلايو قل أنت عايز تحبر زلو مبزحتو تقراواي بسلام صريح زنبر نقاداي كندي مقصو قالي وصحوكم زلو نقدم يزرفكم زلو هافتم يزرفكم زلو يسرقكم زلو إيه زحبر بخاليقو بعليتو دكتور دبرتين وانتمال حبير ونيرو زخون خوينو قن أما لا إثيوبيا بفلاي كعب كتما أديس أبان أب عدم حران أب لعلي تجارو بتعم خبيت تخونه متكعتي بس حلأيو ما بزحتهم كم زل علي لست أسكلكم بأشحت أسر تجارو نات أسرو تقرني أتدارب تسلط خونه أبيت ما أسرتي تداوينهم تركبوا مسجد تتحيزو نايوت أزيجاز خونه أو أوروبا زنورو أب ميدل إيست زنورو أب أمريكا أب كندا زنورو تجارو ليجيتمنت زخونه تخكلنيا زخونه باسبورتن تيكيت ناي أيرن حيزوم ناب إيربورت أبدي سابا ناب زنورو لعد خواتو سيتزن ناي كالا عدي سيتزن ناي أمريكا ناي كندا ناي أوروبا نزلوهم تجارو أي تخدون إلهم كالكيلهم كيوتو أوشت أجدهم كم زلوهم حبريت هتا يبتحنا اللويو زرقي ناي تقرينيا
ዝመስል ዘርኢ ናይ ትግርኛ ዝመስል ሽም ዘለዎ ሰብ ኩሉ ኣጊዶም ዋላ ሲቲዝን ናይ ካልእ ዓዲ እንድሕር ኮይኑ ኣይንሰድድ ኢሎም ዓቂዶም ሒዞም ከም ዘለዉ እዚ ከምዚ ዝበለ ትግራዋይ ጥራሕ ነፂልካ ንደገ ንኸይወፅእ ትግራዋይ ጥራሕ ፈሊኻ መጥቃዕቲ ኣብይ ኣሕመድ ናብ ስልጣን ካብ ዝመፅእ ዝተጀመረ ሎሚ ከዓ ብዝበዓሰ መልክዕ ዕላው ብዝኾነ መንገዲ ብመንግስቲ ዝግበር ዘሎ ግፍዒ እዩ ካልእ ካብዚ ብተወሳኺ ኣባላት ናይ ፌደራል ፖሊስ ዝኾኑ ኣብ ከባቢ ኣዲስ ኣበባ ናብ ካልኦት ከተማታትን ዝሰርሑ ናይ ፌደራል ፖሊስ ኣባላት ተጋሩ ጠበንጃኹም ኣረኪብኩም መፍለጥ ወረቐትኩም ፖላዊስ ከም ዝኾንኩም እቲ ባጅ ማለት እዩ ኣረኪብኩም ካብ ስራሕ ወፂኹም ኣብ ገዛኹም ፅንሑ ተባሂሎም ተኣጊዶም ከም ዘለዉ ብተመሳሳሊ መንገዲ መራሕቲ ዝኾኑ ናይ ምክልኻል ሓይሊ ካብ ትግራይ ወፃኢ ዘለዉ ኣባላት ሰራዊት ናይ ኢትዮጵያ ምክልኻል ሓይሊ ዝኾኑ ተጋሩ እውን ብተመሳሳሊ ተኣጊዶም ከም ዘለዉ ሓበሬታታት ይመፅእ ኣሎ እዙይ ብኸመይ ከም መልክዕ ክኸውን ክኢሉ ሓደ ሃገር ደይኮናን ኢና ደጋጊምና ኣብዚ መደብ እዙይ ደጋጊምና ዘቕረብናልኩም ዝሓተትናኩም ሕቶ ነይሩ ንሕና ኣካል ኢትዮጵያ እንተኮይና ብኩሎ መዳይ ንምንታይ እቲ መጥቃዕቲ እቲ ወራር ቅድሚ 4 መዓልቲ ምስ ተጀመረ ኣብ ትዊተርን ኣብ ፌስቡክን ኣብ ዝተፈላለየ ማሕበራዊ ሚድያ ኣብ ዩቱብን ወፂኦም እዞም ነፍጠኛታት እዞም ኣህዳውያን ውስኪን ሻምፓኝን ሒዞም ዕልል እናበሉና ደነሱ ጠፊኣ ትግራይ ጠፊእኹም እኮ እናበሉ ዝስዕስዑ ዘለዉ ሓደ ሃገር ደይኮናን ሓደ ህዝቢ ኢና ደይበሃል የለን እቲ ሓደ ህዝቢ ዳ ነቲ ሓደ ህዝቢ ከጥፊ ይፅዕር ሎማ ዓንቱ እኮ ሳይመን ማርክስ ሪፖርት ክገብር እንተሎ ኣብቲ ሓደ ኣፕዴት ገሎ ትዊተሩ ሳይመን ማርክስ ጋዜጠኛ እዩ ኣብ ጎንደር ክንዱዙይ ዘይበሃል ሰብ ደም ክህብ ኣትዩ ኣሎ ነቲ ሰራዊት ንክሕግዝ ኣዩናይ ሰራዊት ነቲ ኣብ ልዕሊ ትግራይ ወራር ክፍፅም ግንባሩ ረኺቡ ቆሲሉ ዘሎ ንኡ ክሕግዝ ሓደ ሃገር ኢና ከም ሓደ ሃገር ከም ደቂ ሓደ ሃገር ኢና ትሪት ንግበር ዘለና ዳሓን መረረይ ንሓሞ ናብ ነገር ክንምለስ ካብ ውሽጢ ኢሜል ገይሩን እዚኣ ምኽሪ ነወፃኢ ዝርከቡ ተጋሩ ተተማኽሩ ብጣዕሚ ገዳሲ ሓሳብ ብጣዕሚ ፅብቕቲ እያ ንሳው እንታይ እያ ኣብ ኣሜሪካ ናብ ካናዳ ናብ ኣውሮጳ ናብ ዓዲ እንግሊዝ ንኣብነት እንግሊዝኛ ዝዛረብ ኣብዚ ዓዲ ኣብ ወፃኢ ተወሊዶም ዝዓበዩ ደቂ ኣለዉ መናእሰይ ተምሃሮ ናይ ዩኒቨርሲቲ ተምሃሮ ናይ ኮሌጅ ተምሃሮ ናይ ሃይስኩል ተምሃሮ ደቅና ኣለዉ ስለዚ እቲ ሓሳብ ዝለኣኹልና እንታይ እዩ ዝብል ኣብይ ኣሕመድ ኢንተርኔት ዓፅዩ ቴሌፎን ዓፅዩ ዝኾነ ይኹን ኮሚኒኬሽን ትግራይ ዓፅዩ ወራር እናፈፀመ ዓለም ከይሰምዕ ምእንታን ዓለም ከይርኢ ምዕንታ እቲ ዝበፅሖ ዘሎ ስዕረትን እቲ ዝገብሮ ዘሎ ግፍዕታትን ደብዳብን ጭፍጨፋን ህዝቢ ዓለም ምእንታ ከይሰምዖ እዩ ከምኡ ዝገብር ዘሎ ስለዚ ንሕና ከም ህዝቢ ብጣዕሚ ብዙሓት ኣብ ወፃኢ ኣብ ስደት ንርከብ ህዝቢ ኢና ኣብ መላእ ዓለም ከዓ ኣለና ኢና ስለዚ ነዚ ኣድቫንቴጅ ወሲድና እዞም መናእሰይ እዚኣቶም በብዝነብሩሉ በብዝኽእልዎ ተወሊዶም ዝዓበይሉ ቋንቋ ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ኣሜሪካ ናብ ካናዳ ናብ ኣውስትራልያን ዝነብሩ ብእንግሊዝኛ ኣብ ስካንዲኔቪያ ኣብ ከምኒ ኖርዌይ ስዊድንን ደንማርክን ዝነብሩ ድማ በቲ ናይቲ ከባቢ ቋንቋ ኣብ ኣፍሪቃ ዝነብሩ በቲ ናይ ከባቢ ዝወለዱሉ ዝዓበይሉን ቋንቋ ኣብ ሚድል ኢስት ዝነብሩ ኣብ ዓዲ ዓረብ ዝነብሩ ድማ ብዓረብኛ ተመሳሳላይ ሓንቲ ዓይነት መልእኽቲ ሓንቲ ዓይነት ሓሳብ ንህዝቢ ዓለም ከስምዑ ክኽእል ኣሎ ኣብይ ኣሕመድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን መንግስቲ ትግራይን ኣውጅዎ ዘሎ ውግእ ናይ ግፍዒ ወራር ሕፅር ብዝበለ መልክዕ መልእኽቲ ክንሕልፍ ኣለና ዝብል ሓሳብ መቕሪቦም ዘለዉ ስለዚ እቶም ነጠፍቲ ዝኾንኩም ኣብ ማሕበራዊ ሚድያ ዘለኹም ምስ ህዝቢ ምስ ኮሚኒቲታት ምስ ኣሉምናይ ምስ ዝተፈላለየ ማሕበራት ናይ ተጋሩ ርክብ ዘለኩም እዛ ሓሳብ እዚኣ ሓሲብኩም ብቕልጡፍ ኣብ ማሕበራዊ ሚድያ ኣብ ዩቱብ ኣብ ዝተፈላለየ ናይ ዜና ማዕከናት ክትብተን እንትትገብሩ ብጣዕሚ ፅቡቕ ነይሩ እያ ትብልታ መልእኽቲ ስለዚ እዛ መልእኽቲ እዚኣ ተቐቢልኩም ናብ ተግባር ትውዕሉ መንገዲ እንተንገብር ፅቡቕ እዩ በዚ ሓሳብ እዚ ተቐቢልኩም ትሰርሑ ወይ ክትሰርሑ ተፈቲንኩም ንትግራይ ኦንላይን ኮንታክት ግብሩና ምክንያቱ ብዙሕ ሰብ ስለ ዝስዕበና ኣብ ትዊተር በሽሓት 11,000 ገለመለን ናብ 12,000 ተፀጋጊዑ ዘሎ ኣብ ፌስቡክ ልዕሊ 205,000 ኮምባይን ፎሎወርስ ላይክ ዝግበሩ ኣለው
ኣብ ዩቱብ ልዕሊ 52,000 ሰዓባይ ኣለና ስለዚ ዘይና ብዓብይኡ ድማ ትዝዓበየ እቲ ዌብሳይት www.tigrayonline.com ስለ ዘሎ ኣብ ወርሒ ብጣዕሚ ብዙሕ ሰብ ስለ ዝሪኦ እቲ ስራሕ እሞ ስራሕ ኣብ ምውዛዕን ናብ ህዝቢ ኣብ ምብታንን ክንሕግዝ ስለ ንኽእል ኮንታክት ግበሩና ኣብዚ ናባና ክትፅሕፉ ወይ ክትረኽቡና ንትደልዩ ሰባት admin @tigrayonline.com TIGRAI እያ እታ ትግራይ admin @tigrayonline.com ኢልኩም ኢሜይል ክትፅሕፉና ትኽእሉ ኢኹም ካሊእ ኣብ ናይ ሎም መዓልቲ መደብና ክንኣካፍለኩም ዝደለና ነገር ኣብዚ 2 መዓልቲ ትማሊ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ናይ ትግራይ ፕሬዚደንት ዝሃቦ መግለፂ ኣሎ ገለገለ ኢኹም ሰሚዕኩም ሪኢኹም ክትኮኑ ትኽእሉ ኢኹም ንዘይሰማዕኹም ግን ሓፃር ካብኣ ብጣዕሚ ንእሽተይ ክፋላ ብድምፂ ብኦድዮ ቀሪፅና ኣብዚ መደብ እዚ ኣቕሪብናዮ ኣለና ብምሉኡ እቲ መግለፂ ግን በዓልትኩም ከይድኩም ስምዕዎ ብጣዕሚ ኣገዳሲ ስእልካ ገዛኻ ኮይንካ እናደወልካ ገለመለ ምጭናቕ ገለመለ ዋጋ ይብሉን ብቐጥታ ካብቲ ርእሰ ምምሕዳር ናይ ትግራይ ካብቲ ፕሬዚደንት ናይ ትግራይ ካብ ዶክተር ደብረጽዮን ዝተዛረቡ መግለፂ ፅን ኢልኩም ሰሚዕኹም እንታይ እዩ ትሓሳብ እንታይ እዩ ዘሎ ክግበር ከመይ እዩ ክኸውን ዝብል ካብኡ ስምዕዎ ወረ ካብ ምስማዕ ስእልካ እቲ ሓደ ከምዚ ይበሉ ኢሳት ዝበለቶ ዝሓበሻ ዝበለቶ ገንዘብ ተኸፊልዎ ኣብይ ኣሕመድ ጨኒቕዎ እናዋፈረ ሚልዮናት ኣፍሲሱ ናይ ሓሶት ኣብ ውግእ ፕሮፓጋንዳ ሓያል ግደ ይፃወት እንታይ እዩ ክብለኩም ክነግረኩም ዝደሊ ዘለኹ ኣብ ውግእ ኣጋኒንካ ምቕራብ ብፍላይ እቲ ተወቅዐ ኣካል ከምዚ ትሰምዕዎ ዘለኹም ኣብ ካልእ ሃገራት እተገበረ ነገር ስእሊ እናለጠፉ እናቑረፁ ኣብ ደቡብ ኢትዮጵያ ኦሮሚያ ክልልን ኣብ ሶማሌ ክልልን ተገበረ ኣብ ዝነበረ ውግኣትን ግጭትን ዝነበረ ቁሱላት ዝሞቱ ወታደራት ፍሉይ ሓይል ናይ ሶማልያ ፍሉይ ሓይል ናይ ኦሮሚያ እናኣረዊ እናምፁ ለጢፎም ረእዎም ናይ ትግራይ ወታደራት ከምዚ ኢሎም ተማሪኾም ተቆቲሎም ገልበለ እናሉ የውሩ ኢለው እዚ ግምት ክትህቡ ይብኩም ዓይንኩም ክትሪእዎ ይብኩም ኣብ ዝቕፅል ቪድዮታት ከመይ ጌርኩም ንዝኾነ ይኹን ፎቶግራፍ ንዝኾነ ይኹን ኢሜጅ ኣብ ትዊተር ይኹን ኣብ ፌስቡክ ዝተለጠፈ ወይ ኣብ ዌብሳይት ዝተለጠፈ ፎቶ ኢሜጅ ስእሊ ከመይ ጌርኩም ኣብ ጉግል ከይድኩም ኦሪጂናሊ ታስእልን ሰራይ ሓቂ ድያ ኣይኮነትን ኦሪጂናል በይ ተለጢፋ ነይራ ራይት ክሊክ ገይሮም ሴቭ ገይሮም ናይ ካልእ ዓዲ ተገበረ እንተገይሮማ ጉግል በለቕ ኣቢሉ ክሪኣ ስለ ዝኾነ ከሪኦኩም እየ ዝቕፅል ቪድዮ ብደንብ ገይረ ከሪኦኩም እየ ከም ሓደ ክላስ ገይረ ከቕርባ እየ ብኸመይ መልክዕ ነሰከፍኩም ርኢኹም ትስእልዋ እዙይ ናይ ሓቂ ደይኸውን ዝብል ኣብ ሓንጎልኩም ተመፂልኩም ቀልጢፍኩም ከመይ ጌርኩም ክሊክ ጌርኩም 2-3 ስቴፕስ ብምግባር ታስእሊ ኦሪጂናል ተኾይና ኣብ ጉግል ኣይትረኽብዋን ኣብ ጉግል ንሕረኺብኩማ ከዓ መዓዝ ከም ዝወፀት መዓዝ ዓመተ ምህረት መዓዝ መዓልቲ መዓዝ ወርሒ ከም ዝወፀት ከም ተለጠፈት ኣብይ ናይ ዌብሳይት ንመጀመርያ መዓልቲ ከም ተለጠፈት ጉግል ባዕሊቱ ክነግረኩም እዩ ስለዚ ብዙሕ ስኢልካ ዝኾነን ዘይኮነን ተለጠፈ ብፍላይ እቶም ብታሕቲ ዘለው ገጢሞምልና ዘለው ኣካላት ብከምዚ ንፉዓት እዮም ሓሶት ብምድርዳር ብምኹማር ስእልታት እናቆራረፅካ እናበታተኽካ ናይ ካልእ እናምፃኻ ሙራን ናይ ህዝቢ ንምንካእ ብጣዕሚ ክኢላታት ስለ ዝኾኑ ነዙይ ዓብዪ ግምት ተዘይሃብኩሞ ፅቡቕ ይመስለኒ እሞ ብምቕፃል ካብታ ቴሌቭዥን ትግራይ ዝረኸብናያ ናይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል መደረ ሕፅር ዝበለት ከስምዐኩም እየ ንዓኣ ሰሚዕና ናብ መደብና ክንምለስ ኢና ሰናይ ምክትታል لما أنا مجلس إيواني رأي دحر مجلس زلوا معادلات زملك زلي موريتات تقريبا زلوا لو تمالي هزو تعود جرب لهزو تقرأي تأول جرب بتحسطو تعود جن قيت أول جرب نتفصل من رأي مالي كالي أفلا لا يهزل بقهدي نقول له قيت سبسواني من قدي نواجي زعوات مثلا 10 سنة هزو تقرأي زفرس مولو تحت وتدرى من محتاج ذاته واجب حزب الدراي كرنكس أذكر يقول كي حزبك اللي سجن من نادم فلدينا تقوليتنا نعطوا ذا اللي معي نخفر كثيرنا كبرنا عن علينا من حرفتس نكور منا داقينا كم تطارقنا تاريخ مسكري قديم مسكري عرفنا أننا قدم قد سجماتنا
ترجع مساجمات كم زلوا من العلم تصار كم هلا صار كم هلا في اللي زي كم مثلا مساجمات ترجع ما يقول حسيت صار يكون حدا بحدا كده مركز تطرح يكون بس حدا جرا ترجع من كل ده كنفلت نقول مسواتنا ندحري زي من مساجمات شكا ندحري كل لون ينفلت لازم ما يكون سؤالنا قرص الأول نحن نقول نحن كنا العدد ما عندهم تجهيز أي دفعة زي دفعة تكبر كم يقولوا عنده كتاتو ساعات لنا بربع كين عن كتنا تجهيز الرأسوار أولي عليه يمكن السن إذا أتوا تراهم تكون أولي عليه تجهيز كل ده لبنان توسيهم أو زلوا كنا سين هذا إيدنا زلوا برد نوزه له لذلك لازم مسكت رايحون لتم عجيبه زز برهو السفروا نركوا ليه نخفل الألوان تنزل الأسواق كنت كمان لنا تنزل تجهيز أيتم كفؤنا مزلنا أيت بدل إلى مزلنا تزيل أبزل الأسواق أولي عليه مكسس ما يكرر ما يرفع عمتا توسع عمتا تلنا فضوة أولي عليه إنها نفسه تدين هذون تقول وقت مفتحيه كلامي مفتحيه بوليتيكاي زي تأييد زي تاتو اللي عدل الله تنكسلين عن هنا صار إذا من أكون منه أنا بسكر حيل قعوتي كرم تعقوتي حيل قعوتي صوتها كاتي يكون لله هنا وكي مسوات سخفر اللي ليس أجمع نحن كل زي اللي عمل اختار من عندي صوتنا أكون عايز جدا كانت هتيجي الشكل اللي جمعنا أنا تاي بزمن كنت أكاد يزمن إنفورميشن كويس زلوا عارف أقول دقيق من هاي سجراي من حياتي كبار يوم نحن هنسعى يعني خبرات تخطاتلتي لعيلكم كم سمعكم مو دكتور دبرتون قبر ميكائيل بعلي تكاب أفو زدت أمامن زربا يديروا تعملوا وحيو خيركم بعلتكم ملوت فيديو بمثلي بفيديو يقريو رأيوا وإخهم سمعوا وإخهم انت خنا جن انت عايز بتقوله نحن وجه ندلن نوجه أين منن انت خنا جن وجه بعلتهم دفيا ممسيهم مسلو زلوا بعلتهم احترام جميرهم مسلو زلوا هزبين منجس انتجراي تدالي إيو كنمك تدالي نعينا نمك الخالق راح زي كونس أدلا يخوين ترخيبنا يقول ما تكعتي كنقولوا ما تكعتي خنو فنول أعمل لنا أيو يترف دو اتوم نابزي مزموتوس يترف اتوم معنا خوينون زئزو زلوون كنرك ولومينا نوزي ذا أكل أصوارنا أعمل لنا أيو بأصوارنا أمنن بهزبنا بحق النت إنا نأمن جن تصوارون كابتي أب أديس أبا زلو قجلة حيزو زلو بزي نئس أصوار لنا أيو إيزو زلو سلازي كندراغا لنا ብዙሕ ዘጫናንቕ ነገር የለን እቲ ኢንተርኔትን ቴሌፎንን ብምዕፃው ብርግጽ ሰብ ጭንቀት ወዲ ሰብ ስለ ዝኾነ ቤተሰብ ናብኡ ስለ ዘለዉ ሓሳብ ክመጽእ ይኽእል እዩ እንተኾነ ግን ክልተ ነገር ሒዝካ ክኸይድ ኣይኽእልን ክንገጥም ኢና ክንምክት ኢና ኢልና ኢና መረፃና ኣካይድና እቲ መረፃና ክነካይድ እንተለና ጀሚሮም ዝብልዎ ዝነበሩ ኣብዪ ኣሕመድ መድረኽ ወፂኡ ተዛረቦ ትዝክርዎ ኢኹም ቅድሚ እቲ መረፃ ምክያዱ ንምንታይ ህፃውንቲ ቆልዑ ይሞቱ ንምንታይ ዴታት ትበኽያ ኢሉ ተዛሪቡ ሓድሽ ነገር ኣይኮነን ብድንገት ዝስኢሉ ዘይተጸበናዮን ዘይሓሰብናዮን ኣይኮነን እናፈከሩ እናተሃንደዱ እዮም ጸኒሖም በቲ ዝፈከርዎ መሰረት እውን እዚ ኣዕናዊ ዝኾነ ውግእ ጀሚሮም ኣለዉ ኣበይ ከምፅሖም እዩ መወዳእቱ ኣበይ ክውዳእ እዩ መን መወዳእታ ክስሕቕ መን መወዳእታ ብዓወት ክዕልል ደሓን ሕዚ እንዛረበሉ ነገር ኣይኸውንን ንቕድሚት ክንሪኦ ኢና ኮይኑ ግን ኩሉ ሸዓብ ሓንጎልኩም ክትርስዕዋ ዘይግብአኩም ነገር እንተ ደኣ ሃልያ ትግራይ ኣብ ብረታዊ ቃልሲ ኣብ ግዜ ሓርነታዊ ቃልሲ ብኸላሽ ብደባይ ውግእ ምስቲ ዓርሞሸሽ ሓይሊ ናይ ኢትዮጵያ ገጢሙ መወዳእታ ሙሉእ ብምሉእ ደምሲሱ ኣንበርኪኹ ናይ ስዕረት ካባ ኸዲኑ ጀነራላቱ ማሪኹ ቀቲሉ ኣዋሪዱ እሰዲድዎ እዞም ሎሚ ንሪኦም ዘለና ጀነራላት እውን እኮ ኩልኹም ከም ትፈልጥዎ ኩሎም እኮ ምሩኻት እኮ እዮም ንሕና ዝማረኽና እዩ ትግራዋይ ማሪኹ ኣምሂሩ ብሰብኣውነት ነፃ ኢሉ ዝለኣኾም እኮ እዮም እቶም መማሓደርቲ መን ድዮም ምሩኻት ድዮም እቶም ሎሚ ዝኣኻኽቦም ዘለኩ መን ድዮም እቶም ዝእከቡ ዘለዉ ተፀዊዖም ኣለዉ እከለ ጀነራል ተፀዊዑ ዝበሃል ዘሎ ናይ ዓቕሊ ፅበት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ በፍንጩ ጎቲታ ማሪኻ ሰብ ስለ ዝኾነ ኢላ ኣምሂራ ስደደቶ እኮ እዩ እሞት ማሊ ስኢሉ ኣብ ጎጭ ገጭን ካላሽን ደቀቕቲ ብረትን ብደባይ ውግእ ነቲ ክንድቱ ዝኣክል ሓይሊ ሰዓርናዮ ሎሚ ዓድና ሒዝና ሙሉእ ብምሉእ ትግራይ ኣብ ቀትሕቲ ቁፅርና ጌርና ብማዓይቲ ኣሽሓት
بساينسون تكنولوجين زتعاطبه بزمناو مسارحي بزمناو اصوارات زتعاطبه بحق النت تماهيل تعلمو اب حقي استمركوسي مسرت مسمر زلوو سراوت حيسكا ناي بعلها سراوت ناي بعلها قطبه حيسكا كما جير يسعرنا ጉዳት ከመጽዩ ውግዩ ዕንወት ከመጽዩ ውግዩ ካውግ እስም خلاخ يقتل اخي صبر انت خونه ግን مودعታ ግን ንሳቶም بግፍዒ ንሕና ይኮናን ከድናዮ ትግራይ ይኮነትን ወሪራ ትግራይ ይኮነትን ይብጽሕን እዩ ቆላ ወገራ ይብጽሕን እዩ ዓደርቃይ ይብጽሕን እዩ ለማልሞ ይብጽሕን እዩ አብርሃ ጅራይላ ሰጊራ ኸይዳ ናተ ይዝመርየቱ ይኮስዶ እዩ ላይ ኮነትን ውግ ጀሚራ ዘላ ወይ أبي أحمد نتي بمسواتنا زمصانا يحق منقست دفيركاي أخافريسكاي إخا بزي حقي كامنا إتوبي حق منقست وطعيخا سلطان حسكال لها مخوردك أي لا يكون تنتقراي وقي جميع كمزلو موون تمالمون كتمالمون كدم ورحي كدم أربعتون حقون مراحتي هزباو ينحرنا تقر مراحتي منقست تقراي إنه الوطن حلمون زلو ذلو إذن قرزي حقاوي يكونن أكايدهم كنعي يكونن تعي يكونن نابكالي نقر يمرح له سلازي بلزم بسنايا بمزررا كلهم إثيوبياويان بارتيتاتن والكسباتن مراحتن هم مراحت هايمانوت عبيت عدي بوليتيكانيا ما ناي بوليتيكا مراحت بزلو وتأكيمنا نذا عدزينا حماق نخيئاتو بلز بزربان فتحيو ناولي يبطونيا إذا تسقعتنيا خدع زخونا ناي أبي أحمد قجلقن بزرر كفر نحيلو بزرر كسعر كم ذيخ كأمن كم ذيخ ناظر قريو سعر كم زفت كده بلته نتا كمزين ناولت تغسغس زلا نتا نزي مرئيا خوينا تطويلا زلا تግራይ ናብቲ ጠቅላላ ተሃገር አትያቶ ዘላ ቀውስን ቅልውላውን ንእታው ውግእ ጀሚሩላሉ አነ ሐቅ ዘረባን ምዘራ ብናቴ ረአያ ዚኣ መጥፊት ያትከውን ምስ ኢትዮጵያ ንቅጽል ዶ ኣይንቅጽልን ክንቅጽል ደ ሕሸና ኣይንቅጽልን ዝብል ከም ታኹልሻ ዘረባ ሎማ ዓንት ሳይ ዘረባ ደሓን ኣብዚ ቅጽል ቪድዮ ብገፊሑ ብዛዕባ ኣኽን ዘረቢና